ویورز، موسم ݙیکھو، موسم وݙا وی آئی پی بݨا ہویا ہے۔ اڄ رات بارش آئی ہے، کافی اچھی بارش آ ڳئی۔ چلو، گرمی دی پہلی بارش۔ السلام علیکم پیارے ویورز، میں محمد اکرام تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل الون منڈے سرائیکی۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙی ہر روز ہک ریکویسٹ ہوندی ہے، جئیں جئیں بھائی ساݙا چینل سبسکرائب نہیں کیتا، او سبسکرائب کر گھنن تے ہݨ کرینے ہیں ویڈیو شروع۔ شام the time ہے، شاپ بند کر تے ہݨ ہیں ٹائم میں آیا اتھے گھر۔ اے جانوراں والے فارم دے وچ وداں ہیں ٹائم اپݨے۔ اے میرا جوان ہک گھاہ کپدے آیا ودے، اے گھاہ ݙیکھو۔ ساݙے ڄٹ لوکاں دا اے سسٹم ہوندے۔ اساں کوئی شہری لوک ہیں نہیں، اساں ڄٹ لوک ہیں، دیہاتی لوک ہیں۔ تہاکوں ٻاہر the view ݙکھینے ہیں، وی آئی پی موسم بݨا کھڑے، اچھا موسم بݨا کھڑے۔ اے سامݨے ݙیہدے پئے، اے سامݨے جیڑھا اے بلو بلو پیس ہے، جیندے اتے اے او ٻوری ٹنگی کھڑی ہے۔ اے کیا چیز ہے؟ تہاکوں پتہ ہے؟ اے ہے پاݨی والا پکھا۔ پکھا جیڑھے ٹائم نہر سک ویندی ہے، ہوں ٹائم پاݨی کڈھݨ واسطے پکھا ہے۔ گݙی نال لا کے تے ہوں ٹائم ایکوں پاݨی نکلدا ہے۔ اے ݙیکھو میݙے گھر دے ٻاہر the view. جئیں جئیں بھائی کوں پسند آوے، میکوں کمنٹ سے لازمی ݙسیسو۔ اے اجوا ودی ہے، میݙے نال کھیݙدی ودی ہے۔ آہدی ہے، "چاچو، میں تیݙے نال۔" ایں ٹائم موسم ہیں حساب بݨا ہے کہ پتہ لڳدا جیویں آندھی آندی ہووے۔ اے ݙیکھو پچھے، ٻہوں پیارا موسم بݨا ہے، کافی خوشگوار موسم بݨا ہے۔ ہر بندہ بارش دی دعا منگدا پئے، بارش آ ونڄے، بارش آ ونڄے۔ انہاں گرمیاں سٹارٹنگ کنوں بارش کوئی کائنی آئی تاں، تیں واسطے ڄٹ لوک فصلاں واسطے پریشان ہن، کپاہ دے پاݨی لاوݨ کیتے پریشان ہن، نہریں سک ڳن بالکل۔ بس دعا کرو ویورز، بارش آ ونڄے۔ بھائی گول گپے لنگھا بھائی، اجوا آکھے میں گول گپا کھاݨی آ۔ اجوا گول گپا ہے؟ چل کھا، کھا۔ مہربانی۔ اے ݙیکھو جی، کافی وی آئی پی موسم، ٻہوں پیارا موسم بݨ چکے ہیں ٹائم۔ ہوا چلدی پئی ہے، کافی پیاری ہوا چلدی پئی ہے۔ جیویں مری دے وچ موسم ہوندا نا، کافی اچھا موسم، ٹھنڈا ٹھنڈا موسم۔ اتھے وی ٹھنڈا ٹھنڈا موسم بݨ چکے، بالکل لاجواب موسم۔ اے ݙیکھو، اے میرے کزن سارے انجوائمنٹ کریندے ودن۔ اے وی اے ودے سیا للو صاحب، اے وی انجوائمنٹ کریندا ودے۔ ویورز، موسم ݙیکھو، موسم وݙا وی آئی پی بݨا کھڑے۔ اڄ رات بارش آئی ہے، کافی اچھی بارش آ ڳئی۔ چلو، گرمی دی پہلی بارش۔ ویورز، فری ٹائم دے وچ میں آ ڳیا رضوان بھائی کول موٹر سائیکل دا موبلائل چینج کراوݨ آئے۔ موبلائل چینج کراوݨ کیتے ہیں ٹائم رضوان بھائی دے کول آئے ٻیٹھے ہیں۔ رضوان بھائی موبلائل چینج کریندا پئے سوزوکی 110 دا۔ موبلائل چینج کیتے ہیں، کافی ٹائم تھی ڳئے، کافی زیادہ چلا چکے ہیں۔ ویورز، اے ݙیکھو، میں ہیولین دا موبلائل موٹر سائیکل دے وچ پیندا ہاں۔ تساں میکوں کمنٹس ݙسایا، تساں کیڑھا کیڑھا ایاں بھی یوز کریندے وے۔ اے ایندے وچ سوزوکی 110 دے وچ 1 لیٹر آندے، میں بھل تے پوݨا لیٹر گھن تے آ ڳیا۔ ہݨ ول چینج کروینے ہیں ایکوں۔ ایں ٹائم شاپ تے ٻیٹھے ہیں تے مہر افتخار، بھائی شفیق ٻیٹھے ہیں، انجوائمنٹ کرݨے ٻیٹھے ہیں۔ رات بارش آئی ہے، بارش دا موسم ہے، اڄ گاہک نہیں کرنا، صرف شاپ کھولی ہے انجوائمنٹ کرݨ واسطے۔ ایں ٹائم ٻیٹھے ہیں انجوائمنٹ کرݨے۔ بھائی افتخار ساکوں بوتل پلیندا پئے ایں ٹائم ہݨ۔ پلیندا نا بوتل نا؟ ہاں۔ بس انشاءاللہ۔ اے ہݨ بوتل آندی پئی، اساں پی کے ݙکھینے ہیں۔ چھولے مشہور معروف۔ ٹائم چھولے لایا ہوئے تے چھولے وݙے وی آئی پی چھولے ملدے نے بھائی کول۔ مشہور معروف ہستی۔ اے ریاض بھائی آئے ہوئے۔ کھاؤ، کھاؤ، چھولے۔ ہاں، کھاؤ، کھاؤ۔ ٻہوں اچھے چھولے ہیں، ٻہوں اچھے چھولے ہیں۔ ٹیسٹ وی آئی پی، لاجواب۔ اے چھولے ہن جی، ٻہوں لاجواب چھولے ہن۔ جئیں جئیں بھائی کھاوݨے ہوون، حاضر ہن۔ اگر نہیں وے کھاندا تاں ول میں کھاندا پیاں۔ ول میں کھاندا پیاں۔ نہیں، ڈاکٹر دا نام میکوں یاد کائنی۔ وݙے وی آئی پی چھولے ہن۔ آخر کار بارش آ ہی ڳئی ہے۔ رات تقریباً 9، 10 وڄے سٹارٹنگ تھئی ہے۔ اڄ ملتان دے وچ تاں کافی زور دی بارش ہے۔ اچھا ویورز، میں ایں واسطے تہاکوں دوبارہ آہدا پیاں، ایں واسطے میں چھوٹے چھوٹے کلپ بݨا کے بھیجیندا کھڑاں۔ میں آہدا ویورز میری سپورٹ کرو، میݙے سبسکرائبر مکمل کراؤ، میݙے سبسکرائبر کم ہن، میݙا واچ ٹائم پورا ہے ہیں ٹائم، تے تہاݙی سپورٹ دی میکوں ضرورت ہے۔ جلدی جلدی میݙے سبسکرائبر مکمل کراؤ۔ ول چلو میں ٻاہر نکلساں، ٻاہر نکلے تہاکوں اچھے اچھے ولاگ بݨا کے ݙکھیساں انشاءاللہ، کیونکہ تہاݙی سپورٹ نال ہی میرا چینل چل سڳدے، تہاݙی سپورٹ دے بغیر میں کجھ کائنی، ٹھیک ہے، کیونکہ میکوں تہاݙی سپورٹ دی کافی اشد ضرورت ہے۔ اگر تہاکوں میݙی ویڈیو اچھی لڳے، جیڑھا بھائی میرا چینل نواں آوے، او سبسکرائب کرے۔ اگر میݙی ویڈیو اچھی لڳے، لائک کریسو، کمنٹس کریسو، نال شیئر کریسو۔ کہ تہاکوں میݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی ہووے، لائک کریسو، کمنٹس کریسو تے نال شیئر کریسو۔ جیڑھا بھائی میرے چینل تے نواں ہے، او سبسکرائب کر گھنسی۔ تے ہݨ کل ملسوں اپݨی اڳلی ویڈیو نال۔ السلام علیکم۔